السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو نا؟ ٹھیک ہاں۔ صحت ٹھیک رہنی ہن؟ او بالکل فٹ نا ہوئے۔ اچھا۔ آنے نے ولیت جسو ہے۔ ہاں؟ آنے نے ولیت جسو جہازے پر۔ میں چھوڑ دیا، سفر نہیں ہونا۔ اور جہازے ماڑے کول نہیں بہن ہونا۔ حاجی ہور آنے ہن جاؤ تساں۔ تساں جی مکی چھوڑ دینے۔ ہاں۔ آنے حاجی ہور تساں جاؤ، ہن چار دیہاڑے خدمت کرسن انگلینڈ وچ تساں۔ میں چھوڑی دینا جانے۔ صحیح۔ ماشاءاللہ۔ اے جناب انکل غالب صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت بھی ٹھیک ہے؟ تے ماشاءاللہ، دو ترے ماہ ہوئی گئے تساں کی آیا واں۔ ہاں، چنگی۔ ہاں۔ ساری گرمی اتھا کڈی ہے۔ صحیح۔ تے موسم ٹھیک ہے یار، جانے دیاں تیاریاں۔ آہستہ آہستہ واپسی نی تیاری شروع ہوئی پئی۔ ہاں۔ ٹھیک۔ کٹھے ہی آئے سو انکل طالب ہور وی نال سے۔ جی ہاں، ماشاءاللہ، اساں ہن ترے مہینے ہوئی گئے۔ جی، جی۔ تے جی ہوراں نی خوب خدمت کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ویسے تساں، جی، جی، آئی سب۔ انہاں نے ترے مہینے میں جنوں جی ہوراں نیڑے کونا لگا، نوالاں، توالاں، کھولاں، انہاں نے۔ اے صحت جیڑی ہے پہلے تو بہتر ہے تساں نے اچھنے نی وجہ۔ بہت بہتر ہے، بہت بہتر۔ جی، جی۔ ماشاءاللہ، آپ باتھ روم وغیرہ۔ جی، جس طرح پہلے کافی زیادہ صحت خراب ہوئے اس نے، ہوئی کس نے۔ کھانا شانا بہترین۔ جی۔ شکر الحمدللہ۔ الحمدللہ، اللہ پاک صحت دے نے۔ تے اے بھائی ہور، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ ہمارا نام وقاص۔ وقاص، ماشاءاللہ۔ ہاں جی۔ تساں ہی کون نہیں جاننا، سارا چھترو ڈڈیال جاننا تساں ہی۔ آشیانہ بابا شفیع، اج اساں اتھا موجود ہاں۔ تے جناب، جی، جی، ہاں، آنے ہوئے کہانی والا کیاں نو آخنے پے۔ ٹھیک۔ جی، جی، بالکل۔ اچھا، حاجی صاحب، ہور سناؤ، صحت بھی ہے ٹھیک ہے؟ اللہ نا بہت شکر ہے جی۔ اچھا، اج اسپیشلی جناب اساں، میں حاجی صاحب نی فرمائش پر اتھا موجود ہاں۔ تے حاجی صاحب دسو کہ الحمدللہ تساں نے سو کہ کوئی ویڈیو بنانی تے کیڑے حوالے نال ہے؟ او انشاءاللہ جی، حوالے نال ساڑا نکا بھانجا ہے، او 2.5 سال ہوئی گئے اس نے مکان بنانا۔ جی، جی۔ تے اس کی بھی بلایا سی، میں اچھا یار مکان آپ تک جاؤ، او مکان ہوئی گیا سارا تیار۔ جی۔ تو ہن تھوڑی دیر بعد تساں جوڑنے آں تو مکان چڑھدا۔ جی، جی، انشاءاللہ۔ تے اس وجہ سے بعد میں تساں بلایا جی، مکان ہے ساڈا۔ ٹھیک۔ اے جناب نے چوہدری وقاص صاحب نا مکان بنتا۔ ٹھیک۔ جی، جی۔ جی۔ اللہ پاک صحت دے تساں۔ ماشاءاللہ، حاجی عبدالغنی ہاؤس، چھترو ڈڈیال، آزاد کشمیر۔ ماشاءاللہ جناب، اے بڑی سوہنی اور بڑی پیاری کوٹھی جناب چوہدری وقاص صاحب نی چھترو چ بنتی، اور اے جناب اے بنوائی ہے حاجی خادم صاحب کہانی آلے۔ انہاں ماشاءاللہ بہت سوہنا اور بڑا ہی پیارا کم ہویا جناب اس کوٹھی نا۔ تے انشاءاللہ سارا ویو تساں کی مزید اگے انشاءاللہ اندر تو بھی کراساں اور انشاءاللہ چھت پر بھی جلساں۔ تے انشاءاللہ تساں کی سارا ویو کراساں اور امید کرساں انشاءاللہ تساں کی پسند بھی ایسی۔ اے جناب چوہدری وقاص صاحب نے کوٹھی بنتی اور اے بنوانے آلے جناب حاجی خادم صاحب کہانی آلے۔ تے ماشاءاللہ ہن اس تو بعد جلساں اندر، جڑا سارا انشاءاللہ ویو ہوسی او تساں کی کراساں۔ چوہدری وقاص ہاؤس، چھترو ڈڈیال، آزاد کشمیر۔ جناب حاجی خادم صاحب ساڑے کول موجود ہے۔ تساں دسیا اس نے کہ ماشاءاللہ انہاں اپنے بھانجے نا کوٹھی مکان تیار کرایا تے، جی حاجی صاحب۔ جی۔ اے آلا تے تساں کوٹھی تیار کرائی؟ اے جی ساڑے وڈے حاجی عبدالغنی ہے۔ جی، جی۔ انہاں نا بیٹا مظہر علی، اگوں انہاں نا پوترا ہے وقاص علی۔ ٹھیک، اے ماشاءاللہ۔ میں 2.5 سال تو انہاں نا مکان شروع کیتا سی۔ جی۔ انشاءاللہ اج جڑا نا میں تقریباً فارغ ہوئی گیا۔ بس تقریباً کمپلیٹ ہوئی گیا سارا کم۔ تقریباً کوئی مزرا ہے تے درج جی بیڑے چرے نے، باقی سارا گیٹاں تو کنے، ٹھیک۔ گٹراں تو کنے، چار دیواری تو کنے۔ ٹھیک۔ صفائی ستھرائی جو پردیاں، ٹائلٹاں، کچن، ہر ایک چیز تقریباً، کھٹاں، سب کچھ تیار ہوئی گیا۔ ٹھیک۔ آرام سکون نال اساں وی اس مڑے کی مبارک بھی دینے ہیں۔ جی۔ اس نے باقی گھراں نی پوری فیملی کی، تساں نے کیمرے، تساں نے سارے مبارک دینا۔ صحیح۔ جی اللہ تعالیٰ انہیں کی بسنا دے۔ اساں وی جیڑا اس نے پر ٹائم لگا، اساں وی اس کی بشکا بشکی کری۔ صحیح۔ تے باقی اندر تو ہن تکنے آں جی۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی، بالکل، ماشاءاللہ۔ بڑا خوبصورت کوٹھی بنتی ہے بھائی ہوراں نی، بھائی وقاص ہوراں نی، ماشاءاللہ۔ تے اے تکو جناب، اندر وی سارا کم کمپلیٹ ہوئی گیا۔ تے ماشاءاللہ بڑا سوہنا۔ جی، جی۔ اچھا، اے دو بیڈ روم ہے، اک اے آ، ٹھیک ہے۔ اندر ایک ٹوائلٹ ہے۔ صحیح، جی۔ جی، جی۔ اندر ٹوائلٹ رکھی۔ ٹھیک۔ صحیح۔ کپڑے شپڑے۔ اچھا، کپڑے واسطے۔ ہاں۔ ٹھیک۔ کپڑے شپڑے واسطے۔ الماری رکھی۔ الماری نال بنائی نے کپڑے ٹنگنے واسطے۔ یہ بیڈ روم ہے۔ ٹھیک۔ یہ واش روم دوواں نال اٹیچ ہے۔ دوواں نال اٹیچ۔ ٹھیک۔ اک اے بیڈ روم ہے۔ فرنیچر نی کمی ہے، تھوڑی جہی۔ جی، جی۔ میں فرنیچر نی کمی ہے، تھوڑے جہے۔ او جی، صحیح، ٹھیک۔ اے کچن ہے۔ ٹھیک، اے کچن ہے جی۔ کچن ماشاءاللہ تقریباً تیار ہوئی گئی ساری۔ تیار ہے تقریباً۔ جی۔ تقریباً۔ ہاں، تے بھائی تیار ہے۔ فلی تیار ہے۔ جی، جی۔ اے باہر کھانے ٹیبل شیبل لانا باہر۔ ٹھیک۔ ٹھیک، جی۔ اے ایک ٹوائلٹ ہے، بیڈ روم ہے۔ ٹھیک، ٹھیک۔ اے نال بیٹھک ہے؟ اے بیٹھک۔ ٹھیک۔ تے اس نا اے وی دروازہ ہے کہ تساں ادھروں ہال وچ وی جائی سکنے ہو اور بیٹھک وچ وی، اگے تساں ادھر واش روم وچ اچھی سکنے ہو۔ یہ دروازہ ہے جناب، اتھوں تساں اگے بیٹھک وچ جائی سکنے ہو۔ یہ جناب اوور آل ویو کرو ہال نا۔ ماشاءاللہ حاجی صاحب، بہت سوہنا نقشہ آیا۔ جی۔ جی، جی۔ پوری 14، 14 فٹ رکھی ہے۔ ٹھیک۔ اس سائیڈ پر بھی ہے۔ جی۔ ماشاءاللہ۔ اے گلی چوں پاسے ہی بنی جانی نا؟ جی، ٹھیک۔ چوں پاسے گلی تے اے درمیان وچ مکان۔ او گیٹ ہے باڑی والا۔ ٹھیک۔ جی۔ اے گیٹ کہنے او باڑی آلا ادھر۔ ٹھیک، میرے صحیح۔ تو باقی اتھوں گلی چوں نکلی تو دوبارہ پھر فرنٹ پر۔ ٹھیک۔ جی۔ اچھا، اے ہن اوپری منزل؟ اے ڈبل ہے۔ سب تو پہلے پوڑی تو کوئی 6 انچ تو اوپر کوئی نہیں پوڑی۔ صحیح۔ پیر اتنا ٹھیک ہے، بڈھے تو بڈھا ایزی چڑھی۔ ٹھیک۔ اے سارے اڈے 6 انچی؟ 6 انچی۔ پر اس نے کوئی فرق نہیں ہے؟ کوئی فرق نہیں۔ صحیح۔ ٹھیک۔ ہولا سائز ہے نا؟ جی۔ جی؟ جی، جی، صحیح ہے۔ ویسے 8 انچی۔ جی، 8 بھی ہونی، لیکن یہ صحیح ہے کہ یہ آ کہ اتھوں اوپر جانا آسان ہوئی جانا نا۔ دروازے میں مکمل پالش پولش کرائی ہے۔ جی۔ اے جناب اساں اوپری منزل پر آئی گئے ہن۔ تے اے حاجی صاحب، اے دو کمرے؟ اے ترے بیڈ روم ہے۔ اچھا، ترے بیڈ روم ہیں۔ سمجھو تھلے وی اپر وی۔ ٹھیک۔ ہاں۔ ادھر اے تھوڑا باڑی دا سین رکھی گئے، ادھر تھوڑا فرنٹ پر۔ فرنٹ پر، ٹھیک۔ اے بس تائیں اک اندر کمرے نے۔ ٹھیک۔ اے باہر باتھ ہے تے آ اک اندر نال ہے۔ اک اندر کمرے نے۔ ٹھیک۔ اک بیڈ روم، تے اس نے نال اٹیچ واش روم۔ صاحب، اپر کیا کیا ہے؟ اے سٹور اپر آئی گیا۔ اچھا، اے سٹور اپر ہے۔ پورا سٹور اپر ہے۔ ٹھیک ہے۔ فل کمرہ ہے پنج۔ جی، جی۔ سارا سامان اتھا ملے۔ صحیح۔ تے اے نال؟ اے ویسے چھوٹا جہا میں اس نے پوڑی نی سمجھو منگٹی ہے۔ ٹھیک۔ پوڑی نی منگٹی۔ یا کسے ٹائم استعمال کرنے تے ٹوائلٹ بھی لگی جانی۔ ٹھیک۔ بس۔ بھائی بعد اگر ٹوائلٹ بنانا چاہو تو بھی بنی جانی۔ وہ بنی۔ صحیح۔ بس رکھیا ہوا ہے۔ جی۔ یہ ٹینکی۔ باقی چھترو نا پورا اپروں ہی۔ ہاں جی، ہاں جی، ہاں، ارد گرد تو ویو سارا دسنا۔ جی۔ ہاں۔ باقی پاپے نا بھی دسنا۔ جی، وہ بھی انہاں نے بالکل دسنے۔ ہاں، دسنے۔ ماشاءاللہ بڑا سوہنا ویو ہے۔ اتھوں جناب ارد گرد نے جڑے مکان ہے، گھر ہے، ویو ہے۔ اے باہر میرا ہے، میرے نا ویو کرو۔ اے تساں اتھوں میرا سارا دسنا۔ تے ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی پیاری ہوا بھی چلنی پئی۔ اور موجود ہے جناب چوہدری وقاص صاحب نے جڑے مکان بنتے جناب حاجی خادم صاحب، یہ جناب انہاں بنوائے تو بہت زبردست ماشاءاللہ، اچھے انہاں نا سیٹ بنتا، اچھی کوٹھی مکان بنتے، اللہ پاک انہیں نصیب کرے۔ جی صاحب، لاسٹ پر تساں کیا کوئی پیغام دینا چاہسو؟ لاسٹ پر یہ ہے جی، اس مڑے کی منگوایا سی میں، ایک تو مکان تکیا، دوا جس کسے نا ماڑا لین دینا۔ جی۔ میں ہر بندے نا کلیئر کیتا۔ صحیح۔ ٹھیکیدار عبداللہ کی میں 50,000 روپیہ انعام نے طور پر دتا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ جی۔ تے باقی کسے بندے نے ماڑے تے کوئی، میں خود بھی بیمار ہاں، سٹنٹ پے وے۔ جی، اللہ پاک صحت دے۔ جی۔ تے میں اس طرح سمجھے مڑا اچھا ماڑی موجودگی جانے، اپنا مکان تکی جائے، ہر ایک بندے لین دین میں کلیئر کری اس کی بھیجی۔ صحیح۔ اس تو بعد جڑا بھی بس اس نی اپنی مرضی۔ صحیح۔ دیکھ بھال کرنا، صفائی ستھرائی کرنی، میں بیمار ہاں، ہن ایسا نہیں مرضی۔ صحیح۔ باقی اللہ تعالیٰ انہاں کی بھی بسنا دے۔ آمین۔ تے اساں نی بھی زندگی ہوئی تے چلنا نہیں سکھاں۔ آمین۔ باقی بجنے تکنے سننے نے سارے دعا سلام۔ جس کسے نال کوئی زیادتی ہوئی تے میں معافی چاہنا۔ انشاءاللہ۔ بہت شکریہ حاجی صاحب، اللہ پاک تساں صحت دے، بہت مہربانی۔ ہاں۔ تے لاسٹ پر، بھائی وقاص، تساں کی، جی، جی۔ میں اس مکانے پر تقریباً 1.5 کروڑ روپیہ خرچ کیتا۔ جی۔ 2-4 لاکھ اپر بھی ہوئی سکنا، گھٹ بھی ہوئی سکنا۔ جی۔ تے 1.5 کروڑ نا میں مکان اے بنایا، تقریباً 60 سینکڑے مال آ۔ صحیح، 60 سینکڑے۔ ہاں، سب کچھ اپنے تساں تکی چلے ہو، لوگ جی۔ تکی کنسن۔ جی۔ اپنے تو کمی کوئی نہیں کسے مکان وچ۔ صحیح۔ ہاں، باقی اللہ تعالیٰ اس کو رکھسن۔ جی، جی، بھائی وقاص، لاسٹ پر تساں کی مہاڑی طرفوں اور ساڑے تکنے آلے جتنے ویور ہے، انہاں نی طرفوں جناب تساں نے اے مکان مکمل ہونے پر تساں کی مبارک ہے۔ خیر مبارک۔ ٹھیک۔ تے بس انہاں نے، جی، جی۔ تھینک یو کرنا چاہنا ہاں کہ جی، جی، ضرور۔ سٹارٹ ٹو فنش، جی۔ انہاں سارا کیتا کم۔ جی۔ تے تساں پتہ ماڑے کول تے بننے نہیں نا۔ جی۔ تے انہاں کیڑا سارا، انہاں کیڑی محنت کیتی۔ صحیح۔ انہاں نا ویری تھینک یو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تو باقی جناب اتھے ہی اپنے تکنے سننے آلے ساریاں کولوں اجازت گھنساں۔ امید کرساں کہ اج نی ویڈیو جناب سپیشلی حاجی خادم صاحب نے، میں اتھے موجود ساں، ویڈیو بنائی ہے۔ امید کرساں تساں کی پسند آئی ہوسی اور انشاءاللہ ایک نئے ویڈیو نال، ولاگ نال تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔